السلام. المهم غنكملو في هاد الدوفوار ميزون. دونك كنا وصلنا لا بارتي سي. كنا وصلنا donc la partie C. اش كتقول ils ont défini une fonction définie par une intégrale, soit la fonction numérique grand F définie sur 0 plus l'infini par f de x est égal à cette intégrale, cette fonction intégrale, où f de 0 égale à 0. La question 1, quel que soit x supérieur strictement à 0, f de x moins grand f de x est supérieur ou égal à 0. Qu'est-ce qu'on doit remarquer أولا؟ هو ان هذيك السيكري بواحد الفاصون. خصنا ديما نديرو هاد الغومارك في راسنا باش تعاوننا ان اف دو اكس فوالا كتبان اف دو اكس s'écrit comme 1 sur x moins 0 l'intégrale de 0 à x f de t. وشنو هي هادي؟ هادي كامله راه هي لا فالور moyenne de f sur 0x. دونك هذا اول انفورماسيون خصنا نعرفو، زعما خصنا ناخدو. علاش؟ مع من هاد الانفورماسيون كاين واحد لو تيوريم اللي غيعاوننا في دي زونكادرمون. دونك غنمشيو دابا لكيسيون 1 ا اللي قال لنا نمونطريو كي كلكو سوا x supérieur strictement à 0 petit f de x moins grand f de x supérieur égal à 0. دونك اش غنمشيو نديرو؟ غنستعملو التيوريم د لا فالور موين. اش كيقول لنا؟ كيقول لنا ان اللي كان f de x c'est la valeur moyenne de f, donc غتكتبو f de x la valeur moyenne de f sur 0x. Il existe alors واحد le c appartenant à 0x tel que f de c est égal à grand f de x. اش نديرو من بعد؟ غنقولو ان c est entre x et 0, donc égal implique que f de c. دونك باش ندخلو الاف خصنا نشوفو واش كرواسونت ولا ديكرواسونت. سوف كو في الكيسيون اللي فات الكيسيون دونك هاد الكيسيون هادي لقينا ان اف دو اكس كرواسونت اف دو اكس بوزيتيف. دابخي هاد الكيسيون اللي قبل دخلنا عليها غاسين من هنا ولتحت بوزيتيف والفوق بوزيتيف، دونك بوزيتيف دونك كرواسون. اف دو 0 هي 0، اف دو اكس هي اف دو اكس. غتجي هنا تقول كار اف اي strictement croissante. Donc je f de c. f de c est grand f de x d'après le théorème de la valeur moyenne. Donc cela implique que f de x moins grand f de x supérieur ou égal à 0. Voilà. Donc on a répondu à la question. On a dit soit x supérieur à 0. On a fixé soit x supérieur strictement à 0. Voilà. Voilà pour la question. Sur la question numéro déduire alors que la fonction f grand f est continue à droite en 0. Je vais dire غنمشيو ناخدو هاد l'encadrement هاد l'encadrement د هاد السطر هذا. فوالا غناخدو هاد l'encadrement. غنجيو نقولو ان f grand f de x donc soit x supérieur strictement à 0 grand f de x est entre f de x et 0. هادي f de 0 هي 0 وهادي هي 0 دونك باغ جوندارم غنقولو باغ جوندارم. المهم داكشي نتوما كتبوه انا باش نسير الوقت. باغ جوندارم la limite quand x tend vers 0 plus de grand f de x égale à 0 égale donc à f de 0 ou donc grand f est continue à droite en 0. Voilà. Ouf, la même question que l'on a montré que la limite quand x tend vers plus l'infini de f de x sur x égale à 0. Donc on s'amène le l'encadrement. On s'amène le même encadrement on va à la x. On va dire soit x supérieur à 0 باش ما يتبدلش l'ordre. À dire 0 sur x il y a 0 f de x sur x f de x sur x on a petit f de x sur x. Voilà. نشوف واش كيبان كلشي. فوالا دونك لا ليميت ديال هادي كون اكس تنفير بلس لانفيني كنا حسبناها باش نقولوا ان سي اف هاد مين برونش بارابوليك ديريكسيون او اكس، دونك هادي كتساوي 0. كنا ديمونطريناها في البارتي الاولى. باغ جوندارم la limite
lorsque x tend vers plus l'infini de grand f de x sur x c'est que 0. Voilà. J'ai la question de A. Donc un petit peu. Voilà. Question de A. J'ai montrer que f est dérivable sur 0 plus l'infini. كيفاش نبينوه غنمشيو نبينو هاد البرودوي هذا نبينو هاد الفونكسيون نديروها on considère هاد الفونكسيون دي on considère des fonctions donc غنجي نقول on a x1 sur x est dérivable sur 0 plus l'infini, bien sûr avec x différent de 0. Et on considère gamma, une intégrale qui à chaque x associe intégrale de 0 à x f de t dt. غنقولوا ان هذه غنقولوا ان pardon باش نبينوا ان هذه كونتينيو وعندنا اون سول انكوني اللي هي الفوق دونك زعما كنحفظوا هاد الريداكسيون غنقولوا on a f continue sur 0 plus l'infini. Donc là avec gamma sa primitive qui s'annule en 0 et 0 bien sûr appartient à 0 plus l'infini. Donc gamma est dérivable sur 0 plus l'infini. On conclusion, grand F est dérivable sur 0 plus l'infini ouvert. Voilà. La question numéro est que quel que soit x supérieur à 0, f' de x égale à f de x moins f grand F de x sur x. Donc, la même question. Donc, un jongolo, quel que soit x supérieur à 0, f' de x, ça c'est le produit. Donc, en dérivé 1 sur x, on a gamma de x moins plus 1 sur x fois gamma prime. Donc, il y a moins 1 sur x carré gamma plus 1 sur x f de x. C'est la grand f de x. Donc, grand f de x. Voilà. Donc, pardon, je grand f de x, oui. Pardon. Gamma. Ce n'est grand f de x. Grand f de x, un grand f de x, راهي gamma fois 1 sur x. Donc, خصنا نديرو gamma نلصقوها مع 1 sur x. علاش؟ مع هنا خاصنا واحد grand f de x. غنفاكتوريزي ب 1 sur x هنايا. 1 sur x هنا غتعطيني f de x moins 1 sur x gamma. Voilà, عطاتني. وهذه راهي grand f de x. هذه grand f de x moins f de x le tout sur x. Voilà. هذه f' de x. وداكشي هما اللي طلبوا لنا. داكشي اللي طلبوا لنا هما. Voilà. Déduire alors le sens de variation de la fonction f. كيفاش غنبينوها؟ شنو هي f'؟ هي هذه. كيفاش نعرفوا ان هذه بوزيتيف ولا نيجاتيف؟ هذه عارفينها بوزيتيف باسكو اكس سوبر ستريكتومون 0. هذه كيفاش نعرفوها بوزيتيف؟ رجعوا لي السؤال هذا اللي قال لينا. هو قال لينا دونك غنقولوا on a quel que soit x supérieur à 0 petit f de x moins f de grand f de x. Non, ماشي sur x, اللي بواحد supérieur ou égal à 0. Voilà. Et x supérieur à 0 implique donc les deux que f' de x est supérieur ou égal à 0. Qui a dit une question B. Voilà. D'abord, partie D. Donc, partie D. Ils ont posé pour un entier naturel non nul, donc à partir de n étoile, on pose fn de x égale à x moins ln de n plus x avec quel que soit x appartenant à moins n plus l'infini. Donc هذا هو الانترفال اللي غنخدمو به. نسميوه اي.
فوالا. علاش سميتو اي؟ مي كتسمي اي مي كتبغي دير الريداكسيون داكشي ديال الكونتينيتي داكشي مكتبقاش تعاود تكتب الانترفال كامل كتكتبها اي وصافي. دونك غنجيو نكتبو الكيستيون الاولى. Question 1. Dresser le tableau de variation de la fonction fn. Pour dresser le tableau de variation de la fonction fn, خاصنا dériver. Donc غنجيو حنا ما طلبوش منا démontrer la dérivabilité في l'intervalle, ولكن خاصك تقول fn est dérivable sur moins n plus infini car c'est un produit S, c'est une différence. Pas besoin de détailler. نشوف هنا ورقة. Voilà. Donc غادي دابا نقولو quel que soit x appartenant à i, fn prime de x égale à donc x à tous les 1 ou moins ln de n plus x à tous les 1 sur n plus x. Donc à tous les 1 moins 1 sur n plus x à tous les x moins 1 moins n sur x. Donc n plus x. Voilà. Dresser le tableau de variation. هذا positif. علاش؟ parce que x appartient à l'intervalle ايش كيعني؟ cela équivaut que x supérieur à moins n et ceci équivaut à x plus n supérieur à 0. donc هذا positif parce que غادي تدخل n هنا n moins n c'est 0. دابا نمشيو نشوفو لو سين ديال هذا. نقولو ان le signe de fn prime dépend de n de x moins n moins 1 moins n. Voilà. Donc fn prime de x s'annule يعني أن x كتساوي 1 moins n, و fn prime supérieur à 0 يعني أن x supérieur à 1 moins n. نمشيو دابا نرسمو الطابلو دو فارياسيون. المهم معنديش مسطرة معنديش فيه غبرات دونك غنديسيني بإيدي. ناري فوالا عندي مهارة. x هنا moins n وهنا plus l'infini. Voilà. s'annule في 1 moins n. Donc s'annule 1 moins n. نبدا بحال هكا. بوزيتيف هنا ونيجاتيف هنا حسب داكشي اللي لقينا. دونك هنا عندنا fn prime de x وهنا عندنا fn de x. دونك هنا بوزيتيف وهنا نيجاتيف. fn de 1 moins n. نمشيو نحسبوها. fn de 1 moins n. donc تعطينا x moins تعطينا 1 moins n moins ln de n plus تعطينا n moins n plus 1. donc كتبقى 1 moins n parce que ln de 1 هي 0. donc كتبقى 1 moins n. غنمشيو نحسبو هاد لي دو ليميت. donc la limite quand x tend vers 1 moins n plus donc de ln donc de x moins ln de n plus x كنديرو باش نخرجوها. on va poser واحد لو t égal à n plus x كيعني ان x كيساوي t moins n. pour compter donc نقولو quand t tend vers moins n plus pardon quand x tend vers moins n plus donc نعاودو هنا moins n غتعطينا t tend vers 0 plus. donc غتولي لنا limite quand t tend vers 0 plus de t moins n moins ln de t. هادي c'est moins l'infini avec هادي غتولي plus l'infini donc غتولي plus l'infini. هادو c'est négligeable غتولي عندنا donc هنا plus l'infini. نمشيو نحسبو لا ليميت الاخرى. la limite lorsque t tend vers plus l'infini de fn de x. اش غنديرو؟ نفاكتوريزو بالاكس ونضربو نقسمو على n plus x باش تخرج لنا واحد لا ليميت اوزيال اللي هي هادي. la limite lorsque grand x tend vers plus l'infini de ln de grand x sur grand x égale à 0. donc هادي غتخرج لنا هنا. donc là on va factoriser par x donc غتبقى لنا 1 moins ln de n plus x sur on va multiplier ou diviser
n plus x هنا وهذاك x اللي كان ديجا ديال الفاكتوريزاسيون غنجيبوه هنايا. دونك هادي ايكال ا 0 كون x تنفيغ بلس انفيني وهادي 1 هادي 1 دونك 0 غتولي 0 fois 1 c'est 0 غتبقى 1 مع بلس لانفيني c'est plus l'infini ايكال ا بلس لانفيني. دونك هنا بلس لانفيني. فوالا دابا اش خصنا نشوفو من الطابلو د فارياسيون شي حاجه مهمه. امتى غنشوفوها؟ جاوبوا في لا كيسيون دابخي قال لنا اون سيبوز كو ان كيخالف لواحد. انا نفسر لكم علاش قالوا هادي. اون سيبوز كو ان كيخالف واحد مونطري كو ليكواسيون اف ان دو اكس ايكال ا 0 ادمي اكزاكتومون دو سوليوشن الفا اي بيتا دو ان تل كو الفا دو ان صغر من 0 صغر من بيتا دو ان. بوغ ان انتي ناتوريل لي سوبيريور او ايكال ا 2 هادي غتكون نيجاتيف ولا بوزيتيف؟ غتكون نيجاتيف. دونك 0 جاي هنايا غنكتب بلون مختلف 0 جاي هنايا سوليوشن الفا بيتا دو ان. دونك الفا دو ان غيجي مثلا هنا بيتا دو ان باردون هو اللي كبر من 0 والفا دو ان غيجي هنا. اش كيعني انه ليكواسيون اف ان دو اكس ايكال 0 ادمي اكزاكتومون دو سوليوشن؟ هي انها غتانولا مره اللي جينا شفنا هادي بوغ ان كيخالف واحد. هادي ركزوا عليها بوغ ان كيخالف واحد. علاش؟ باسكو اللي كان ان كيساوي واحد هادي غتقدر تولي 0. وعلاش مبغيناش تولي 0؟ باسكو هادي نيجاتيف وهادي بوزيتيف دونك ضروري غيدوز واحد الزيرو تما في غيتانولا هنايا وميم هنايا غيدوز من زيرو من شي حاجه بوزيتيف شي حاجه نيجاتيف. دونك ضروري غيدوز من زيرو. علاش؟ باسكو لي كونتينيو. هادي راه بحال اللي قلت لك سي اون بيجيكسيون. اون بيجيكسيون من هاد الانترفال هاد الانترفال هذا لهاد الانترفال هذا ومن هاد الانترفال لهاد الانترفال. دونك كونتينيو ستريكتومون مونوتون. دونك راه ضروري غيدوز واحد زيرو باسكو سي كونتينيو. دونك داكشي علاش حيدو هذاك الان باسكو كو كان هادي غتولي زيرو ما يتانولا في حتى بلاصه. فوالا نكملو. دونك قال لنا مونطري كو ليكواسيون. دابا هادي اش غنجي ما نكتبهاش. خاصكم تقولوا ان اف ان دو اكس سي كونتينيو. علاش كونتينيو؟ باسكو لي ديريفابل. غتقولوا باسكو لي ديريفابل الوغ لي فورسيمون كونتينيو. ابخي غتقولوا انها ستريكتومون مونوتون. غتقسموا لي زانترفال غتاخذوا هاد الانترفال باش تبينوا الفا دو ان وغتاخذوا هاد الانترفال باش تبينوا بيتا دو ان. فهاد الانترفال راه كاينه اون اونيك سوليوشن اللي هي بيتا دو ان. فهاد الانترفال كاينه اون اونيك سوليوشن اللي هي الفا دو ان. فهاد لي جمعتي لي دو سانترفال يوليو اكزاكتومون دو سوليوشن. دونك غتقولوا سور موان ان 1 موان ان اف ان ادمي اون بيجيكسيون de moins n 1 moins n vers 1 moins n plus l'infini. Donc décroissante تقلب l'image de l'intervalle من الكور ou sur l'intervalle. Donc comme il a admis une bijection ou 0 admet appartient à 1 moins n 0 plus l'infini. علاش؟ parce que 1 moins n خاصك تجي تقول ان 1 moins n négatif. donc 0 كاين اللي داخل من هذاك l'intervalle. Donc fn de x égale à 0 admet exactement admet une unique solution sur l'intervalle. غتجيو لهاد لو ميم انترفال غتقولوا سو هاد الانترفال هذا غتقولوا ان ستريكتومون دونك مونوتو ادمي باردون. هذيك بلا ما تقولها باسكو من طابلو دو فارياسيون راه باينه. اللي بغيت تقولها قولها ولكن جو بريفير انا من طابلو دو فارياسيون نقول لك كلشي. غتقول ان 1 moins n fn admet une bijection de 1 moins n plus infini vers 1 moins n plus infini. Et comme 1 moins n est négatif, alors 0 appartient à l'intervalle là. Donc elle admet exactement elle admet une unique solution pour l'intervalle notée bêta de n. Donc l'équation admet exactement deux solutions alpha de n et bêta de n telles que alpha de n est inférieur à 0 et inférieur à bêta de n. Voilà, donc déjà oralement, donc بلا ما نكتبها. Michel, question 3. Question 3, قال لي montrer que la suite BN est strictement croissante. هاد لي جور دو سويت كيتسموا لي سويت امبليسيت. شنو هما لي سويت امبليسيت؟ لي سويت امبليسيت كاينين في اون ايكواسيون عندهم اون ميثود باش تبينهم انهم كونفيرجونت ستريكتومون مونوتون والليميت ديالهم. هادو كاملين عندهم دي تكنيك دونك خصهم كيتحفظوا. دونك تبقى دير التمارين انت صافي كتولفوا. مونطري كلا سويت بي ان ستريكتومون كروسونت. اش غندير؟ نمشي ندير جو في كومباري اف ان بلس 1 دو اكس افيك اف ان دو اكس. جو في لي كومباري tous les deux. كومباريزون قريتوها في الثامنه. دونك كدير واحد كو سوا هذا ناقص هذا ولا هذا ناقص هذا وكتشوف شكون بوزيتيف شكون نيجاتيف. انا ما غنديرش ديفيرونس. اش غندير؟ غنكتب ليكسبرسيون دو اف ان. انا نوريكم اش غندير. غنكتب لي دو اكسبرسيون. هادي غتولي اكس ما كيتبدلش
ما هذا ما غيتبدلش ديجا كان عندنا هذا غيتبدل ال n اللي لداخل دونك تولي ln دو n بلس x بلس 1 دونك غندير fn بلس 1 دو x صراحه بانت لي انا كنت باغي انا نوريكم fn بلس 1 دو x موان fn دو باش نانولي هذيك لو x دونك غيتانولي لي هاد الاكس غتولي موان ln غتولي ln دو n بلس x موان ln دو n بلس x بلس 1 غيتانولي لي الاكس وغيدخل المو على هذا وهذا غيبقى بالمو دونك اش غنقول on a n plus 1 est supérieur à n de x à n de n غنزيد الاكس في لي دو كوتي دونك نشوف واش كيبان فوالا كيبان وغندخل ln خصني بيان سور نقول ان ln strictement croissante de cours ln x plus ln donc ln de x plus n moins ln de x plus n plus 1 est inférieur à 0 donc fn plus 1 fn plus 1 de x est inférieur donc à fn de x اش غندير دابا غندخل بيتا دو ان غندخل بيتا دو ان هنا وهنا دونك غندخل fn في fn plus 1 de bêta de n bien sûr راه x soit x appartenant à l'intervalle i soit x appartenant à i ou bn راه appartient à i donc fn bn bêta de n معليش كنقول bn bêta de n وهذه دابخي هاد الكيستيون هادي راه fn de bêta de n كتساوي 0 ال سانوي دونك هادي راه كتساوي 0 ولكن انا ما غنمشيش نكتب 0 واش غادي نكتب en fait راه fn de bêta de n est égal à fn plus 1 de bêta de n اللي هي égal à f de 2 bêta de 2 f de 3 bêta de 3 donc غنجي هنا ندير fn plus 1 de bêta de n plus 1 inférieur à fn plus 1 de bêta de n واش غنجي نقول ان fn plus 1 est strictement croissante ولكن sur quel intervalle هذه مهمة sur l'intervalle ديال bêta de n sur donc 1 moins n plus l'infini donc bêta de n مي كنقول strictement croissante راه من لو كور دونك غندخل شويه الريسيبروك باش تستافدوا وترجعوا اكثر si la fonction est strictement croissante alors sa réciproque est strictement croissante sa fonction réciproque est strictement croissante donc نقدر ندخلها هنا وهنا وتانولا ليا voilà ده اللي كان عندي بها f1 bêta de n inférieur à bêta de n plus 1 donc bêta de n est strictement croissante donc j'ai d'abord montrer que la limite quand n tend vers plus infini de bêta de n كتساوي plus infini هذه عندي sa méthode ناخذ عاوتاني une feuille blanche فوالا هاد الفوتر هذا كيعاون كيدير اللور قدام اللور نوض شويه باش نعرضي واش هادشي فوالا كيبان مزيان كيفاش نبين ان لا ليميت lorsque n tend vers plus l'infini de bêta de n كتساوي plus l'infini اصلا ما عنديش اكسبريسيون ديال بيتا دو ان سي با اكسبليسيت غنمشيو نستعملوا لو سول تريك اللي عارفين على بيتا دو ان هي ان اف ان de bêta de n égale à 0. Ceci équivaut à quoi? Ceci équivaut à donc x bêta de n est égal à ln de bêta de n plus n. واش غنمشيو دابا نديرو باش تعرفوا واحد الحاجه لا ليميت lorsque n tend vers plus infini de bêta de n plus n تقدر تكون ديفيرونت على بيتا دو n فهمتوا دونك غنمشي نكالكول لا ليميت ديال هذيك بوحدها دونك اش غنقول غنستعمل لافورماسيون اللي عندنا على بيتا دو ان on a bêta de n supérieur à 0 implique que bêta de n plus n supérieur à n غنديرو ان on a la limite lorsque n tend vers plus l'infini de n égal à plus l'infini شي حاجه اللي كتساوي plus l'infini وشي حاجه اكبر من plus l'infini راه هي plus l'infini implique que la limite lorsque n tend vers plus l'infini de bêta de n plus n est égale
صراحه ندير واحد الحاجه، غندخل الين هنا و الين ندخلو هنا. فوالا دونك هادي غتولي الين دو ان غتبقى بلوس انفيني باسكو الين دو بلوس انفيني بلوس انفيني. وهنا غندخل بحال هكا باش تسهل عليا. ما تقدرش ديرها زعما، تقدر زعما ما ديرهاش وتمشي في الاخر عاد تاجوتي الين، ما كاين حتى مشكل باسكو ديجا انت ديمونطريتي انك تساوي بلوس انفيني و الين ديال بلوس انفيني راه غيبقى بلوس انفيني. دونك هادي كتساوي بلوس انفيني وهادي راه شنو هي؟ راه بحال اللي قلت لك ان ليميت lorsque n tend vers plus infini de bêta de n égale à plus infini. علاش؟ باسكو بيتا دو n égale هادي. فوالا ولكن ما تجيش تقول ان بيتا دو n plus n égale à plus infini دونك راه بي n égale à plus infini. نو تقدر تساوي مون انفيني وتولي فورم ديتيرمين. دونك جو بو با conclure. Et que la limite lorsque n tend vers plus infini de bêta de n égale à plus infini. صراحة tu peux conclure مع عارف ان بيتا دو n strictement croissant دونك ما فريمون تعبط لك الموان انفيني. ميم الاحسن دير هاد اللعيبه هادي. دونك كيسيون الاخرى c'est un calcul d'intégrale. نديرو calcul l'intégrale suivante. Donc غنكتبها paramètre deux paramètres donc x fn de t ولكن عندنا دي تي دونك غنخدموها بدي تي غيولي ان بارامتر تقدر تخرجوا من كونستون بحال هكا. فوالا غنكتبها دو مانيير بلو بلا فورم ديالها. دونك هنا غتولي واحد تي غندير واحد نفرق الانتيغرال 0 اكس باش تسهل عليا ln دو ان بلس تي دي تي. المهم هادي ساهله دونك غتولي تي كاري سور 2 مع اكس غيدخل عليها غتولي اكس كاري سور 2. وهادي غنديرو لها واحد نديرو اون انتيغراسيون با بارتي دونك غنسميها غاما. دونك غاما calcul غنكتب calcul de gamma. On va poser u de t égale à ln de n plus t. وهنا غيولي donc u prime de t égale à 1 sur n plus t. هنا غتولي v prime de t égale à 1 donc هنا v de t égale à t. donc غتولي عندنا gamma est égal à produit ديال هادو donc غتولي t ln de n plus t من 0 ل x moins هذا donc اللي هي t intégrale de 0 à x t. donc t تقدر نزيد ونقص فوالا هكا sur n plus t dt. علاش زدت تنقص؟ هذا غيتسامبليفي ونفرق الانتيغرال. دونك غادي غتولي x ln de x plus n moins donc 0 donc هادي غتولي انتيغرال de 0 à x de 1 dt. غتدخل الموان على هادي غتولي بلس باسكو ملي غتفرق هادي غتكون موان وملي غتدخل على هادي غتولي بلس دونك 0 0 x n sur n plus t اللي نقدرو نخرجو هنا فوالا دي تي غتولي دونك x ln de x plus n moins دونك هادي غتولي x هاد 0 غتمشي بلس n facteur de ln de n plus t donc primitive ديال 1 sur 1 de t هي ln de n plus t. هاي بون 0 x نمشيو هنايا نشوف واش كيبان دونك غنكملو نقولو هنا x ln de x plus n moins x plus n fois ln de n plus x. دونك غتجي واحد الموان غتولي موان n ln de n فوالا بحال هكا. نفاكتوريزيو هنا بواحد الان نخليو هادي كتساوي دونك نخليو هادي هنا غنستعمل واحد البروبريتي ديال ln pardon ln de غتولي n plus x sur n دونك غتولي 1 plus x sur n فوالا. دونك دابا غنرجع الفونكسيون اللي كانت عندي دونك غنرجع l'intégral i paramétré par xn ونملتيبلي هادشي كامل اللي عندي par شنو ماشي غنملتيبلي غندخل على الموا x كاري 2 موا هادي غتولي x ln de x plus n هادي غتولي بلس x وهادي غتولي موان n ln de 1 plus x sur فوالا هذا هو الكالكول فوالا خرجت.
Donc voilà. C'est fini pour le devoir maison. عندي عاوتاني واحد devoir maison. Donc غنديرو جو كخوا تسنى نلقاوه. Voilà, devoir de synthèse ديال lycée ابن الياسمين. في donc les suites implicites فيه واحد البروبليم زوين ديال البريميتيف. دونك بروبليم دونك طويل وشويه زوين. جو كخوا ان هذا غنديرو فيديو واحد دونك كاكزارسيس بوحدو، وهاد ليكزارسيس نفرقو دو بارتي ولا 3 بارتي ميم. دونك فوالا. المهم بوغ واحد الكيستيون ديال بي دي اف راني حاولت شويه دابا زعما نرجع بي دي اف ونصيفط لو لين في الديسكريبسيون، ولكن كانوا كيطلبوا لي شي حاجه ديال فاليداسيون. اللي كان شي واحد فريمون كيعرف هادشي ويجي يقول لي في الكومونتير باش نعطيكم هاد لي بي دي اف في الديسكريبسيون. واللي عرفت لي راسي راه غنديرو، اللي ما عرفتش راه غالب زعما اللي بغى زعما شي واحد يجي في الكومونتير يعطيني الفيسبوك ديالو ونصيفطو ليه. نعطيه نمرتو في نعطيه الفيسبوك زعما. صافي هادشي اللي كاين.